حضرت علی رضی اللہ عنہ فرمیندے، میکوں ہک بندہ ملے، میں اوں کنے پچھے، کتھاں ڳیا ہاویں؟ او دیہاتی بندہ ہا۔ اوں آکھیے سئیں، میں بارگاہ نبوت اچ ڳیا ہامی، نبی علیہ السلام نال کجھ معاملہ ہا تے او میں طے کیتے تے واپس آندا پیاں۔ آپ نے فرمایا، کیا معاملہ؟ اوں آکھیے سئیں، کجھ جانور خرید کیتن، اٹھ خرید کیتن میں کنے، تے میں او معاملہ کرݨ ڳیا ہامی۔ حضرت علی رضی اللہ عنہ بڑے ذہین آدمی ہن، بڑے بصیرت والے بندے ہن، بڑے دور اندیش ہن۔ آپ نے فرمایا، کتنے دے ویچے نی، کتی پیسے ملین؟ اوں دیہاتی اعرابی آکھے، سوہݨا، میں جانور ویچ آیاں، نبی سئیں خرید فرمائن تے پیسے کوئی نہیں نے ݙتے۔ فرمائے نے، کجھ ݙیہاڑیاں دے بعد آویں، میں تیکوں پیسے ݙے ݙیساں۔ سݨدے ٻیٹھے ہو؟ میں واپس ویندا پیاں، میکوں سئیں تے اعتماد ہے، آپ صادق امین ہن، بڑے دیانتدار ہن۔ کجھ ݙیہاڑیاں دے بعد میں آساں، سئیں میرے کوں میرا حساب مکا ݙیسن۔ حضرت علی رضی اللہ عنہ بڑے ذہین ہن، بڑے بصیرت والے آدمی ہن۔ حضرت دی بصیرت نے بڑا کم کیتا۔ آپ نے سوچا، موقع ہے، اڄ ایں کنے ہک مسئلہ حل کرواواں۔ حضرت علی رضی اللہ عنہ فرمایا، اعرابیا، دیہاتیا، ڳالھ سݨ، ایویں کر، ہک دفعہ نبی علیہ السلام دی خدمت ول ونڄ تے اے پچھ آ جو یا رسول اللہ، اگر میں کل پرسوں او جیڑھا ݙیہاڑ فرمائے وے، میں اپݨے لین دین مکاوݨ آواں، پیسے گھنݨ آواں، تے میں آواں تے تساں دنیا تے نہ ہووو، ہو سڳدے چلے ونڄو دنیا تے، میرا مسئلہ تاں رہ ویسی، میکوں پیسے کون ݙیسی؟ توں ونڄ ہک دفعہ پچھ آ۔ اے دیہاتی بندے دا معاملہ ہا، تے بھیڄݨ والا کون ہے؟ جلدی الاؤ یار۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ۔ دیہاتی آہدے، میں لڳا ڳیاں بارگاہ نبوت وچ۔ آپ نے فرمایا، وے میاں، کیویں ول آئیں؟ آہدے، یا رسول اللہ، ہک خیال آ ڳئے، ہک مسئلہ حل کرواوݨے، میں کہ تہاݙے کول پچھی ونڄاں۔ آپ نے فرمایا، کیا؟ اوں آکھیا، سئیں، میکوں یقین ہے تساں میرے پیسے ݙے ݙیسو، لیکن میں مقرر وقت تے اگر آواں تے جناب دنیا توں رحلت فرما ونڄن، میرے پیسے رہ ویسن، پیسے میرے کون ݙیسی؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اعرابیا، پریشان تھیوݨ دی ضرورت نہیں، اگر توں آویں تاں میں موجود نہ ہوواں، ابوبکر صدیق ہوسی، میرے پیسے ابوبکر ادا کریسی۔ سݨدا ٻیٹھیں؟ کتنا اعتماد ہے سائیں کوں ابوبکر تے۔ اعرابی جواب گھن کے واپس ول آئے۔ اڳوں حضرت علی رضی اللہ عنہ تشریف فرما ہن، وت ملاقات تھئی۔ آپ نے فرمایا، میاں حال سݨا۔ اوں آکھیا سئیں، مسئلہ حل کروا آیاں۔ میں پچھے، سئیں فرمائے توں آویں، اگر میں نہ ہوساں تاں ابوبکر تاں ہوسی، میرے پیسے تیکوں ابوبکر ادا کریسی۔ حضرت علی رضی اللہ عنہ فرمایا، میاں ڳالھ بالکل صحیح ہے، ڳالھ سݨ، ہک چکر ٻیا لا۔ ہک دفعہ ولا پچھ آ، یا رسول اللہ، میں آواں تے ابوبکر ہی نہ ہووے، وت کیا تھیسی؟ بندہ دیہاتی ہا، واپس لڳا ڳئے، بارگاہ نبوت اچ آئے، یا رسول اللہ، ول اشکال پیش آ ڳئے، میں آواں ابوبکر ہی نہ ہووے، ابوبکر دی رحلت تھی ونڄے، میکوں پیسے کون ݙیسی؟ حضرت نبی علیہ السلام نے فرمایا، اعرابیا، پریشان تھیوݨ دی ضرورت نہیں، اگر توں آویں تے ابوبکر وی نہ ہووے، میری جا تے عمر موجود ہوسی، عمر پیسے ادا کریسی۔ اے تونسے والے ڳالھ نہیں پئے سمجھیندے۔ میں آہداں کہیں بندے کوں اپݨے پتر تے اتنا اعتماد نہیں جتنا پیغمبر کوں ابوبکر عمر تے اعتماد۔ سچ ہے؟ اچی الا یار، زور نال الا یار، مل کے الا یار۔ دیہاتی جواب گھن کے واپس ول آئے، حضرت علی نال وت ملاقات تھی ڳئی۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرمایا، سݨا حال۔ اوں آکھیا سئیں، نبی علیہ السلام فرمیندن، ابوبکر نہ ہوسی، عمر تاں ہوسی، عمر میرے پیسے ادا کریسی۔ حضرت علی رضی اللہ عنہ فرمیندے، دیہاتیا، ہک دفعہ ولا ونڄ، موقع بہترین ہے، ولا ونڄ ہک دفعہ پچھ آ، اگر میں آواں سئیں تے عمر ہی نہ ہووے، وت میرے پیسے کون ادا کریسی؟ بندہ دیہاتی ہا، واپس ڳئے۔ آپ نے فرمایا، وت آ ڳئیں؟ ایں آکھیا یا رسول اللہ، وت اشکال تھی ڳئے میکوں، اگر میں آواں تے عمر ہی نہ ہووے تاں میرے پیسے کون ݙیسی؟ حضرت نبی علیہ السلام نے فرمایا، خدا دا بندہ، گھبراوݨ دی ضرورت نہیں، اگر توں آویں تے عمر نہ ہووے، عثمان موجود ہوسی، عثمان میرے پیسے ادا کریسی۔ دیہاتی جواب گھن کے واپس ول آئے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کوں حال آن سݨائس۔ سئیں فرمایا، اگر عمر نہ ہوسی تاں عثمان تاں ہوسی، عثمان پیسے ݙیسی۔ حضرت علی رضی اللہ عنہ فرمائے، دیہاتیا ڳالھ سݨ، ناراض نہ تھی، ہک چکر ٻیا لا، ہک دفعہ ولا پچھ آ، اگر میں آواں تے تے عثمان ہی نہ ہووے، وت میرے پیسے تے رہ ڳئے، پیسے کون ادا کریسی؟ اعرابی بارگاہ نبوت دے اندر پھر حاضر تھی ڳئے۔ آہدے، یا رسول اللہ، مینوں ول اشکال پیش آ ڳئے، اگر میں آواں، عثمان وی نہ ہووے تاں میرے پیسے کون ادا کریسی؟ حضرت نبی علیہ السلام نے تبسم فرمائے، آپ نے فرمایا، وے ڳالھ سݨ دیہاتیا، میں ہی نہ ہوواں، ابو بکر ہی نہ ہووے، عمر ہی نہ ہووے، عثمان ہی نہ ہووے، او تیݙے جیندے رہوݨ دا کیا فائدہ ہے؟ اڄاں توں جیندا رہسیں؟ سئیں کوں انہاں لوکیں تے وݙا اعتماد ہا، بلکہ اس نبی کوں نہیں، میݙے پیر علی کوں وی وݙا اعتماد ہا۔ حضرت علی انہاں نال وݙی محبت رکھدے ہن، وݙی عقیدت رکھدے ہن، وݙا پیار رکھدے ہن۔ میں اڳے وی تہاکوں عرض کر ڳیاں جو حضرت علی رضی اللہ عنہ نے پتریں دا ناں رکھیے ابو بکر، عمر، عثمان۔ ہر کوئی بزرگیں دا ناں رکھیندے، نیک لوکیں دے ناں تے اپݨے ٻالیں دے ناں رکھیندن، دشمنیں دا ناں کوئی نہیں رکھیندا، مخالف دا ناں کوئی نہیں رکھیندا، برے آدمی دا ناں کوئی نہیں رکھیندا۔ اور عجیب بات اے ہے، علی دا پتر عمر، حسن دا پتر عمر، حسین دا پتر عمر، زین العابدین دا پتر عمر، امام موسیٰ کاظم دا پتر ہی عمر۔ ایمان نال ݙسو، انہیں لوکیں دی صداقت دی دلیل نہیں؟ انہیں لوکیں دی عظمت دی دلیل نہیں؟ لوگ تہاکوں مجلس سݨیندن، شاہ حسین دی حضرت دی شہادت سݨیندن، پوری نہیں سݨیندے۔ میں قادر بخش کوں آکھساں، کݙاہیں توں جلسہ رکھ، اوندے تے انشاءاللہ میں آساں، اگر زندگی رہی، صرف پیر حسین دی شہادت پڑھسوں۔ ہک موضوع تے گفتگو کریسوں، تساں آسو؟ الیندے نہیں وے؟ لیکن اے وی چھوہر چھٹی کرنا ہوون۔ اے موبائلیں شوبائلیں آلے۔